چاچي ڀلي ڀلي آئين. چاچي؟ چاچي ڪنهن کي چئي؟ توکي چاچي چيو ٻيو ڪنهن کي؟ ڇا مان توکي چاچي ٿي لڳان؟ نه نه تون ته اسان جي ننڍڙي ڀيڻ آهين. هي ويچارو ڀلجي پيو، ڇاڪاڻ ته هن جي ٿوري نظر ڪمزور آهي. انهيء جي نظر ٿوري نه، گهڻي گهٽ اٿسي. علاج ڪرايوسي. ائين نه ٿئي ته زال کي به ماسي چئي ويهي رهي. مائي، مون اڃا شادي ناهي ڪئي، پوء زال کي ماسي ڪيئن چوندس؟ ڏند کائي اچي ڏاٺين کي لڳو آهين. اڃا پاڻ کي ٻار ٿو سمجهي. تون ننڍڙي نينگري آهين، آئون ٻار نه سهي، پر گهٽ مان گهٽ ڇوڪرو ته لڳندس. نه نه، تون ڇوڪرو نه، اڃا ننڍڙو ٻار آهين. شرم حياء نٿو اچيو؟ ايندڙ ويندڙ ڇوڪرين کي گهٽيء ۾ به تنگ ٿا ڪيو. هه، هاڻي هي به پنهنجي پاڻ کي ڇوڪري ٿي سمجهي. ير خدا جي قدرت. تو ڪيڪڙي نانگ کاڌو، تو هن مائي کي کيڪاريو. مون ته مائي جي عزت ڪرڻ پئي چاهي، پر مائي ته هوش ۾ ئي ناهي. اها مائي توکي ڇوڪريء سڱ ڪو نه ڏيندي. جي ان سان شادي ڪندين ته اها پوڙهي راضي ٿي ويندي. هي بدو کڻ هن پوڙهي کي، مون کي وري پوڙهي سان ٿو شادي ڪرڻو آهي. ير ڳالهيون تنهنجون سڌيون آهن جڙيا. ادي، تو هن ڇوري گلوء کي ڪونه سڌاريو. هاڻ هن ڇوري کي مان سڌاريندس، مان. واهه واهه، ڀلي ڀلي، پنهنجو پٽ سڌاريو ٿي، هاڻي گلو سڌاريندين. مون هاڻ قسم کڻي ڇڏيو آهي. گلو کي سڌارڻ کان پوء هن بچل کي سڌاريندس. بابا، پهريان پاڻ ته سڌر، پوء اسان کي سڌارڻ جي ڳالهه ڪجانء. هه هه، مان ڇا ۾ خراب آهيان ڇورا؟ هن عمر ۾ وتين ٿو پوڙهين کي لائين هڻندو ۽ چوين ٿو ته مان سڌريل آهيان. بس ڪر ڇورا بس. سهاڳڻ چوندي آ سچ، پوء سڀ ڪنهن کي لڳندو آ مچ. بچل صحيح ٿو چئي پيو. هن عمر ۾ تون وڃي جو عشق ڪندين. ادي، تون منهنجي مٿان الزام نه هڻ. هن عمر ۾ تو به اهي گل کلايا آهن، مٺا مٺا هپ هپ، ڪڙا ڪڙا تو تو. سمجهه سمجهه جي ڳالهه آ. مان ته ان پوڙهي کي بتال ڪري ان جي ملڪيت ڦٻائڻ پئي چاهيان. پر پوڙهي جو خانو خراب ٿيو، پهريون ئي ڦرجي ويو. سڀاڻي تون ڀوتار واري بنگلي کان گلوء جا رانڀاٽ ٻڌندينء، هت ٻڌندينء، پوء منهنجي هن ڇوري بچل جو وارو آ. واهه واهه ڀوتار کي ته هاڻي وڏي پڳ کٽي آيو آهيان. ڀوتار جيڪا ڦاهي ڏني نه منهنجي پٽ کي، ان کي مان پاڻ بچائي وٺندس. هري هري ڪرنا، ٽيٽيهر ڪري ٽاٽا، واڪار ڪجانء ٻجهي.